جیوݨ دا کوئی یار سہارا لبھݨا پوسی۔ خالد صاحب، جیوݨ دا کوئی یار سہارا لبھݨا پوسی۔ ہیں دریا دا یار کنارا لبھݨا پوسی۔ تے جیندی مٹی دے وچ کھلدی سرمی ڄاوے۔ غور کریسو، جیندی مٹی دے وچ کھلدی سرمی ڄاوے، ایجھاں ساکوں یار سیارا لبھݨا پوسی۔ تے تیݙا ہکو یار وچھوڑا کافی نی، تیݙا ہکو یار وچھوڑا کافی نی، توں آہدیں دل مونجھے مارا لبھݨا پوسی۔ تے کوئی تاں ہووے، خالد صاحب، کوئی تاں ہووے جیڑھا ساݙی مونجھ مکاوے۔ کوئی تاں ہووے جیڑھا ساݙی مونجھ مکاوے، ساکوں اللہ دا او پیارا لبھݨا پوسی۔ ساکوں اللہ دا او پیارا لبھݨا پوسی۔ تے جیندے نال اساݙی روح دے رشتے ہانی۔ غور کریسو، جیندے نال اساݙی روح دے رشتے ہانی، جیندے نال اساݙی روح دے رشتے ہانی، ساکوں ہݨ او شخص دوبارہ لبھݨا پوسی۔ شیشہ ݙیکھ تے میکوں آہدے توں او کائنی۔ شیشہ ݙیکھ تے میکوں آہدے توں او کائنی، ساکوں اپݨا چہرہ یارا لبھݨا پوسی۔ بہت شکریہ۔ شیشہ ݙیکھ تے میکوں آہدے توں او کائنی، ساکوں اپݨا چہرہ یارا لبھݨا پوسی۔ تے اوکوں مل ڳئے ٻیا تاں سݨ وے شاہد تیکوں۔ اوکوں مل ڳئے ٻیا تاں سݨ وے شاہد تیکوں، جیوݨ دا کوئی راہ سکھاڑا لبھݨا پوسی۔ تے جیوݨ دا کوئی یار سہارا لبھݨا پوسی، ہیں دریا دا یار کنارا لبھݨا پوسی۔